سەپەرلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. شامال چىقىۋاتىدۇ، مىكروفوننىڭ ھالى قانداق بولغان بىلەلمىدىم، كەچۈرۈڭ ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 23-كۈنى. ئەمدىلىكتە ۋەتەنداش، ئەمدى سۆزلەيدىغان ۋەتەن. ئەمدى لېكسىيەمىزنى باشلايمىز. ماۋزۇ مۇنداق. كىشىلىك ھوقۇقنى سودا سىياسىتى بىلەن قايتا بىرلەشتۈرۈش چاقىرىق قىلىندى. ئاۋام پالاتاسىنىڭ ئىككى پارتىيە مەنسۇپلىرى جۇڭگوغا سودىدا ئەبەدىي ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرۇش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرىقى لېكسىيەدە بىر جۈملە ئۇنتۇلۇپ قاپتۇ، مەن مانا قوشۇپ قوياي، ئاڭلاپ قويۇڭلار، ھە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىدە دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئېلان قىلغان بايانات، بۇ بايانات ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ بۇ ھەرىكىتى ناھايىتى ئېنىقكى، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇققا خىلاپلىق قىلىش ھەرىكىتىگە زەربە بېرىش سىياسىتىنىڭ بىر قىسمىدۇر. ئەمدى لېكسىيەمىزنى باشلايمىز. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇزۇندىن بېرى جۇڭگودا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىشقا ئىزچىل دىققەت ئاغدۇرۇپ كېلىۋاتقان ئامېرىكا دۆلەت مەجلىسى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت 3-ئاينىڭ 22-كۈنى سەيشەنبە، ئۇ ئىككى پارتىيە مەنسۇپلىرى بىلەن بىرلىكتە مۇشۇ ھەپتە ئىچىدە جۇڭگوغا بېرىلگەن بىر تۈرلۈك نورمال سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرۇش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھەدە جۇڭگو كومپارتىيەسىگە ئەبەدىي نورمال سودىدا ئېتىبار بېرىش مۇناسىۋەتلىرىنى ئەمەلدىن قالدۇرۇش ئوتتۇرىغا قويۇلىدۇ. بۇ ئارقىلىق جۇڭگونىڭ كىشىنى تىترىتىدىغان، تىترەك باسىدىغان زورىۋاللىقلىرى جازالىنىدۇ. بولۇپمۇ جۈملىدىن جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىق ئوتتۇرا ئاسىيا گۇرۇپپىلىرىغا يۈرگۈزۈۋاتقان ئىرق يوقىتىش ۋە مەجبۇرىي ئەمگەككە سېلىشلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاغزىڭىزغا ناۋات، ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت، دۆلەت مەجلىسىنىڭ نوپۇزلۇق ئەزاسى كرىس سمىت خىزمەت ئۈستىدە ئىزچىل ھالدا خىتايدا كىشىلىك ھوقۇقنى ياخشىلاش ئۈچۈن جان پىدالىق بىلەن ئىشلەۋاتقان كرىس سمىت. تۆۋەندىكى بىر جۈملە سۆزىڭىز ئۈچۈن ئاپىرىن، ئاپىرىن، كرىس سمىت ئەپەندى. نېمە دېدۇق؟ بولۇپمۇ جۈملىدىن جۇڭگو سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىق ئوتتۇرا ئاسىيا گۇرۇپپىلىرىغا ۋە باشقا ئاز سانلىق ئوتتۇرا ئاسىيا گۇرۇپپىلىرىغا، ياكى ئۇيغۇرلار بىلەن ياشاۋاتقان باشقا ئاز سانلىق ئوتتۇرا ئاسىيا گۇرۇپپىلىرىغا يۈرگۈزۈۋاتقان ئىرق يوقىتىش ۋە مەجبۇرىي ئەمگەككە سېلىشلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت، دېموكراتىيە پارتىيىسى مەنسۇبى تام سوزى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى تام پېففەنىلارنىڭ قوللىشىغا ئېرىشتى. بۇ قانۇن لايىھەدە جۇڭگوغا بېرىلگەن سودا ئورنىنى كىشىلىك ھوقۇق بىلەن قايتا باغلاشتۇرۇش تەلەپ قىلىندى. قانۇن لايىھەدە يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتىنىڭ ھەر يىلى جۇڭگو ھۆكۈمىتى كىشىلىك ھوقۇقنى ياخشىلاش جەھەتتە ئەستايىدىللىق ۋە داۋاملىق تىرىشچانلىق كۆرسەتتىمۇ يوق، شۇنىڭغا قاراپ ئولتۇرۇپ، ئاندىن سودىدا ئېتىبار بېرىشى تەلەپ قىلىندى. ئەينى يىللاردا جۇڭگودا كىشىلىك ھوقۇق بىلەن سودىنى ئايرىۋېتىشكە قارشى تۇرغان ئاۋام پالاتا ئەزاسى كرىس سمىت ئامېرىكىدا مەمۇرىي دائىرىلەرنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىشىغا ھەقسىز يول خېتى يېزىپ بەرگەنلىكىنى تەنقىد قىلغان ئەرباب ئىدى. كرىس سمىت مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغانلىقى ئۈچۈن سودىدا ئەبەدىي ئېتىبار بېرىش ئورنىدىن مەھرۇم قېلىشى مۇمكىن. جۇڭگونىڭ رۇسىيەنى قوللىغانلىقى جۇڭگوغا بېرىلگەن نورمال سودىدا ئەبەدىي ئېتىبار بېرىش ئورنىنى قايتا باھالاشنىڭ ئەڭ ياخشى پۇرسىتىدۇر. ۋە بۇ پۇرسەت يېتىپ كەلدى. جۇڭگوغا سودا ئېتىبار بېرىشنى ئۇزارتقان سىياسەتچىلىرىمىز، بۇ ئىش ئامېرىكا دۆلەت ئىچىدە بىر گۈللىنىش دەۋرى يارىتىدۇ. جۇڭگودا سودا ئىسلاھات ئېلىپ بېرىش، كەچۈرۈڭلار، جۇڭگودا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشقا ۋە كىشىلىك ھوقۇقنى ياخشىلاش ۋە ئادىل ئەمگەك ئەمەلىيىتىگە يول تۈزلەيدۇ، دېيىشكەن ئىدى. بىز شۇنى كۆرۈپ يەتتۇقكى، ئەمەلىي يۈرگۈزۈلگەن، ئەمەلىي يۈز بەرگەن ۋەقەلەر، كەچۈرۈڭلار، ھەرگىز بىز ئۈمىد قىلغان ۋەقەلەر بولماي قالدى، دەپ كۆرسەتتى ئاۋام پالاتا ئەزاسى تىففەنى. ئۆتكەن 20 يىلدا ئامېرىكا سانائىتىنىڭ زىيان تارتقانلىقىنى كۆردۇق. ئەكسىچە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ سەرخىللىرى تېخىمۇ باي بولۇپ، تېخىمۇ رەھمسىز بولۇپ كەتتى ھەم تېخىمۇ خەتەرلىك بولۇپ كەتتى. ئۇلار كىشىلىك ھوقۇقنى سىستېمىلىق ئاياق ئاستى قىلدى، مەجبۇرىي ئەمگەككە زورلىدى، قۇل قىلدى، ئىرق يوقىتىش سىياسىتى يۈرگۈزدى. جۇڭگو مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ ھەرىكەتلىرىدە ھەرقانداق نورماللىق يوق. ئامېرىكا ئەمدى ئەبەدىي ئېتىبار بېرىش ئاساسىدا ئۇنىڭ بۇ خىل سىياسىتىگە ياردەم قىلىشنى ئامېرىكا ئەمدى كۆتۈرەلمەيدۇ، كۆتۈرەلمەيدۇ.